نوت بتصيحو تباهيلو ما خلاي بيت فردي كتما مقالن قتالي انجنير لوام غرغزابير ادمه لكعصنو ماسرتي فريدو ابي وردان بالاجل العسرت تشعات تشح نبرتي تتقمتي زغبر بروجكت قرب صوري مستماي تبرئون كابي وطاي سودان حبرات امرات عرب مونغونيا ادراداريت كتكون ايتكلم يلا سلام طعنا بلي كميتم سي زغبركم تملكتنا كاب تلفزيون تግራይ نزي ساعات برنامج زيناتات حزنا لكم قريبنا لنا زيناتات ساعتنا مرحنا انا ديام كاساي مدام ملكت ቋንቋ ድማ ሰለሞን ሃይሉ ሓቢርናኩም ክንጸንሕና ቅድምና ብዕለታዊ ዝርዝር ዜናታት ምስጋርና ሓጸርት ዜናታት ዝዕለት ተኸታቲልና ክንመለስ سلام طعنا هبلي كم يصنيحكم خبركم تملكتنا نزعلت زي زمرصنا يوم حصرت زيناتات حزنا قربنا لنا لوام قبر كيدان دما مساخم كصنحي حفشاو هوسبيتال كورم كبيرو طعنا تግራይ حاجز امبولانس رخيبو قدم جونوسايداو كينات حفشاو هوسبيتال كورم زتمالئ ناو تحكمنان امبولانسن كم زنبرو زحبره ممحدار ات هوسبيتال يخون امبر بمخنيات ات خوينات ملؤ بملؤ معناون اتا زنبرت امبولانسون كم استقاصلت يغلص بوصيتو دما حزب تاختما ابا وهوا غلغالو تحكمنا ازي صقم كم زنبرن بفلاي طنساتن حراساتن اديتات سان امبولانس يصقما كم زنبره يغلص ممحدار هوسبيتال ميديكال دايركتور هوسبيتال كورم ايت سلمون حغازي ጥቅምቲ 25 2018 ዓመተ ምህረት ቢሮ ጥዕና ትግራይ ሓንቲ አምቡላንስ ንሓፈሻዊ ሆስፒታል ኮረም በሓገዝ ከም ዝሃበ እዚ ድማ ኣብ ከይደ ወሃባ ግልጋሎት ሕክምና ክህልዎ ዝኽእል ረብሓ ዕዙዝ ከም ዝኾነ ገሊጾም ከም ሓበሬታ ርክብ ህዝቢ ሓፈሻዊ ሆስፒታል ኮረም ኣብ ወረዳ እምባላጀ ልዕሊ 19000 ነበርቲ ተጠቀምቲ ዝገብር ፕሮጀክት ዝቀረብ ጽሪ መስተማይ ህንጸቱ ተመሪቑ ኣብ ወረዳ እምባላጀ ካብ ዘለዋ 49 ተካላት ጽሪ መስተማይ ካብ ባንክ ዓለም ብፕሮጀክት ዳግመ ሕዌትን ህንጸትን ትግራይ ብዝተረኸበ ኣስታት 37 ሚልዮን ብር ካፒታል በጀት እተን 42 ፕሮጀክት ቀረብ ጽሪ መስተማይ ሙሉእ ብሙሉእ ጽገነ እንተዛዚሙ ስነ ስርዓት ርክክብ ተገይርለን ኣሎ ነበርቲ ወረዳ እምባላጀ ንዝነበሮም ሕጽረት ጽሪ መስተማይ መፍትሒ ብምርካቡ ነዚ ተግባራው ዝገበሩ አካላት አመስኪኖም እተን ተጸጊነን ንግልጋሎት በቃዕን ዘለዋ ተካላት ጽሪ መስተማይ ንኣሳት 19000 ክፋላት ሕብረተሰብ ተጠቀምቲ ከም ዝገብራ አተሓባሪ ፕሮጀክት ዳግመ ህንጸትን ሕዌትን ወረዳ እምባላጀ ኣይተኪዳነ ገብረ ገሊጾም በዓል ሞያ ክትትልን ገምጋምን ፕሮጀክት ዳግመ ህንጸትን ሕዌትን ትግራይ ኣይተ ሃይለ ስላሴ መረሳ ጽገናተን ተካላት ማይ ሕብረተሰብ ይበጽሖን ዝነበረ ማሕበረ ቁጠባው ጸገም ዘቃልል ስለዝኾነ ምስካሎት ገበርት ሰናይ ተካላት ብምውዳድ ዝስራሕ ዘሎ ምዃኑ ገሊጾም ከም ጸብጻብ ሃፍቱ ብስራት ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕዌትን ትግራይ ኣብ ወረዳ ሓሓይለን ዝርከባ ኣብያተ ትምህርቲ 70 ኮምፒተርን 480 መጽሓፍትን حاجز أبركيتو اتستجبر حاجز أب كتما فرسمين زركبا كلته حفشاوي كالاي بركي أبيات تمرتي مالتون ليديا كالاي برك بيت تمرتن ححايل حفشاوي كالاي برك بيت تمرتن نفس وكفن 35 كمبيوتر 120 مصحفتن حانت برينترن بحاجز تبركيت لنيو أتحاباري بروجكت داغم حويتن هنصتن وردا ححايله ايت ارغاو حافتو اتحاجز اكال اتزكاي زل حويتن داغم هنصتن سرحتن يلو وانا محداري وردا ححايله ايت يمانا حايلو بيت صحفت داغم حويتن هنصتن اب تግራይ بسنك جونوسايداو كينات زعنو تكالات بمصغان وردا ححايله استوهابو طمته لعليلوم كم حبريتا ركب حزبي وردا ححايله
أبزة تقصيدو مبال سودان تركن كواتارن أشماغلتي كوخونا كم زحاريت سودان أفليتا أب هاجر زلو كينات حد نمفتح بأمريكا زغربت أوعيت زيت السلام بمره درجة خم تقبل زفلت السودان حبرات إمريت عرب كما شماغاليت كم زي تقبل أفليتا أمباسادر السودان أب إندونيسيا ياسير محمد علي أب جاكرتا مزركب ميديا أنتارا أبز جبر وق على محتد كم زرقا قصوة هاجرهم نزت السلام قرب تكون تخونت بقدايا شماغلتجن كم زي تسمع مع عبرهم سعود عرب قبسن حبرات عرب إمريتن منقونياتات كوينن كشماغلا بأمريكا تحريم من بارنز زخاخرو توم أمباسادر نعوتقات حمدان دقالو قلت زغون حاجز كم تقبر استرقاقت حبرات إمريت عرب بمنقست السودان قبلنت كم زي باللافليتوم قبصن سعود عربن مس منقست السودان زلوان زمدنا صبق مخانون قبل كم زقبروان زفلتو أمباسادر ياسير محمد علي أب كندي إمريت عرب تركن كواتارن أشماغل تكونا بمنقستهم كم زت حاريا مزرابو ميديا أنتارا توكيسو قبرك زابير هايلو تابزيبلنالو حصرت زيناتات ساعات زازمنا زيناتات تلفزيون تግራይ حزون كقصل يوم بسنه صحو نحصرت زيناتات لوام ازينا نمسكن انت نقصل بزرزرنا بزحزنايم زيناتات كنسجل أب تجري بستفدم أنتتاو كينات أب زفرات إيكونومين هافت تفترون كباب النتراح لعلي بيتن 30 بليون دولار عنوتن كيساران كم زبطحه كوميشن مصنعتي جونوسايد تجري أفليتوم نسعبو أب تجري سنة سراحن متأن دخلناتن كم زوسة خدمة اتي كوميشن علاوي أب زقبرو مصنعت جليسو تادل دانيو تختاتي لولو هايلم كيل قسس دما كم سب كاربناي كوميشن جونوسايد تجراي أب زفر إيكونومين هافت تفترون زكايدو مصنعتي اللاو غيروم اتي كوميشن بزقبرو مصنعتي أب زفر إيكونومي تراح للي 83 بليون دولار عنوتن كساران كم زبصحه أبتي كوميشن متحابري مصنعت زفر قطبه ايتا قبر كيروس حاغوس ابريهم كبرايفيت سيكتور لاب لعلي 55 زخنا تكالاتنا بصيحنا اب اغريكالتشر انترينا 3969 نايقل تكالات بصيحنا لنا سكاب حزي اب مانيفاكتشرينغ تنكيد كلنا 8361 تكالات بصيحنا لنا اب غلغالوتنا نصوعهم كم هوتيل توريزم زامسلو وون 13114 تكالات كن اساس غيرنا هنا اب نقد تكالات لعلي 29 شح اب فاينانس تكالات نبلن دما 10 تكالات تنبلت لنا 18 بانكين مس 183 برانشن كلتا مايكرو فاينانس نسنول ناب كباب 170 برانشن اساس كنقبر كيلنا هنا مال هاوس هولد هيد ويم دما بسدرا درجه كغلص كلو ناب قلته نطبي 4 بزحي انتفاس انترفيو كنقبر كيلنا هنا مالتي ابز سيكتور زي ناب 83.4 بليون دولار عنوتن كيساران بتا صباب زقمتنا ياسكوب معراب تግራይ ዘይተሐውስ ገማግም ምብራቅ ደቡብ ክፋል ሰንትራል ወይ ማኸላይ ዘይሐወሰ ማለት እዩ ካልኩሌት እንገብረሉ ወይም ደግሞ እንረኽበሉ መጠን ድማ ናይ ኸዘ ዘሎ ኩነታት ኣይኮነን ኣብታ ሸዓ ዝነበረት ዋጋ ኣይኻት ትጥቀም نلالي 30 عامات زتعقبوا هافت تفترون كبابن كبير عنوات كم زبصحه زحبروا دايركتور ماخل مصنعتي هافت تفترون كبابن كوميشن جونوسايد تግራይ دكتور ገብረመድህን ገብረስላሴም ኣብዝ መዳይ ድማ لالي 46 بليون دولار كيسارن عنوتن اسعب ኢሎም ኣብ ኢድ ትግራይ ዝነበሩ ቦታታት ለመደሳስ ወኪርና ኢና ፓርቲኩላርሊ 6 ዞናት አዲስ ለመግባር ተመኪሪዩ ምዕራብ ትግራይ ተሐወስካ ማለትዩ ለ34 ዓመታት ተሰርሑቶም ናይ ሐመድን ማይን ዕቀባታት ፊዚካሊ ዳሜጅ ኮይኖም እዮም 20859 ሄክታር ሐመድ ጉዳት ወጽሖ ማለታይ ማለትዩ ፈርቲሊቲዩ ቀኒሱ ልምዕነቱ ቀኒሱ ወይም ጠፍዩ ማለትዩ ተፈላላይ ኢንዱስትሪታት ከዓንው ተለው አው ተፈላላይ ኬሚካል አለው ኬሚካል
ኣብ ሕብረተሰብና ኣብ እንስሳታትና ኣብ መሬትና ኣብ ኩሉ ዝተፈላለዩ ጉድኣታት ተውፅሖም እዮም ጥቕልል ብዝበለ ኣብ ሃፍቲ ተፈጥሮን ከባብን ዝበፅሐ ጉድኣትን ኪሳራን 46.58 ቢልዮን ዩኤስ ዶላር ኢኮኖሚክ ኪሳራ ወፅሕና ኣሎ ማለት እዩ ነዚ ስዒቡ ኣብ ትግራይ ስእነት ስራሕን መጠን ድኽነትን ዝያዳ ከም ዝወሰኸ ድማ እቶም መጽናዕቲ ዘካይዱ ሰብ ሞያ ኣገንዚቦም ብሰንኪ ዝኹናትሲ ወይ ብሰንኪ ዝዕፅዋን ክባን እንታይ እያ መሲላ ዘላ ትግራይ ኢልና ክንርኢ ከለና ብጠቕላላ ናብ 89.89% ናይ ስራሕ ስእነት በፂሑ እንሆ ማለት እዩ ፖቨርቲ ክንሪኦ ከለና ካብ ኣቨሬጅ ኢና ንወስድ ኣቨሬጅ ካብ 21 ኢላብ almost ላብ 9 ኣካባቢ ዝሰጊዕ ኣሎ ደን ክጠፍእ ተሎ ዋይልድ ላይፍ ይጠፍእ ኣለዋ ዋይልድ ላይፍ ክጠፍእ ተሎ ኢሮዥን ወይም ደሞ ናይ ሓመድ ሽርሸራ ይመጽእ ኣሎ ማለት እዩ ስለዚ ምስኡ ተተሓይዙ لنوح عامتات كتصنح زخيل تجري قدرات وتحواني مالتيو كالي إيكولوجيكال إمبالانسي متصلو مالتيو تغلل لنا بيلنا خنا رأيته لنا كابزي بتوسخي دخلنا يوسخ دركي يوسخ ኣብ ትግራይ ብዝተፈጸመ ጽንተታዊ ኩናት ኣብ ዘፈራት ኢኮኖሚን ሃፍቲ ተፈጥሮን ከባብን ጥራሕ ልዕሊ 130 ቢልዮን ዶላር ዕንወትን ኪሳራን ከም ዝበጽሐ ኮሚሽነር ኮሚሽን ጆኖሳይድ ትግራይ የማነ ዘርአይ ገሊጾም ልዕሊ 2.4 ሚልዮን ሰብ ተዳህሲሱ እዩ ማለት እዩ ብትካል ድማ ልዕሊ 55331 ትካላት ድማ ዳህሲስና ካብ ተጋነነ ዝወፀ ነገር ተልዩ ናብቲ ኖርማል ሬንጅ ትምልሶ ተጋነነ ዝተሓተተልዩ ናብ ኖርማል ሬንጅ ትምልሶ ስታንዳርድ ዓለም ዝቀመጠ ስለ ዘሎ ብኡ ርካቦት ዘሎ ማለት እዩ በጣላሊ ልዕሊ 130 ቢልዮን ዩኤስ ዶላር ኣብ ዘን ክልተ ዘርፍታት ኣብ ልዕሊ ትግራይ ጉድኣት ኣገጥም ይብሉ ኣብ ልዕሊ ትግራይ ከምተለና ኣፍታ ኣብ ብኢድና ዳህሲስና ኣብ ዝረኸብናየን ውፅኢታት ማለት እዩ ኩሎም ዝምልከቶም ኣካላት ንዳግመ ሕውየትን ህንፀትን ትግራይ እጃሞም ክፍጽሙ ድማ ኮሚሽነር የማነ መልእኽቲ ኣመሓላሊፎም ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ጥቅምቲ 27/2018 ዓ.ም ኣብ ዝውዓለ መጋባእያ ብቅትለት ንእሲ ኢንጂነር ልዋም ገረግዚሄር ዝተኸሰሰ ኣማንኤል ኣረጋዊ ጥፋተኛ ምዃኑ ብምርግጋጽ ብዕድመ ልክዕ ጽኑዕ ማእሰርቲ ክቕጻዕ ውሳነ ኣሕሊፎም ልዕልነት ሕጊ ንኽረጋገጽ ኣካላት ፍትሕን ጸጥታን ዝኸድዎ ርሕቀት ዝነኣዲ ዝበለ ወላድያ ግን ድማ በቲ ውሳነ ቤት ፍርዲ ኣይዓገብኩን ኢሎም ህይወት ሽበሺ ዝርዝር ሒዛላ خلت مسكرم خلت تشحن 16 عامة مرات أب كتما مغلا كفلة كتما كي حاز تقتلت نستي إنجنر لوام جبر جزابير كي دقتلتها ككتاتل تسنح ما خلاي بيت فردي كتما مغلم 20 شوعات تقمتي خلت تشحن 10 شومونتن عامة مرات أبزو على مجابايام تغساسي أمانيل أرجاوي طفاتنيا مخانو بمرقات بعد ملك صنوع ما أسرتي قطع والسنو تخصص قبل وزيري لوام جبر فتصومنا يجون حق عنكس حموشان صراحة شعتنا هذا جون كبير كتلسب بنعد ملك معزونا مع سرتنا قطع كاب علات كلت مسكرم كتشحن 10 شعب تمرد حسب نقطع بيت فريد بمسارات قول مقطعنا سرعة الجزر 204 شعب حمشة ما خلي بيت فرق كتما مقالة وهم الدمسنا يقطع سنة هيولو بس ما سرد ما صعب تزاد يولو بيت نزاد كتما مقالة نتبع على تخصص توسنا نعد ملك كتنا مع سرتي كعلات كلت مسكرم كتشحن 10 جميل وزي حساب نتخصص تمرتن هنصاتن بزي ملكو عن خفتهم بيت فرق ايزلو لعلنت حقين كرغاغص اكالات صدتان فتحن زخدو رحقات زمسغنو ولاديا ايته جبر እግዚአብሔር አጽبها ኮይን ግና በተወሳነ ከም ዘይዓገቡ ሓቢሮም ኢንጂነር ልዋም ገብረ እግዚአብሔር بعثت ድግሪያ አካውንት ድግሪ ኣለዎ ዚኣያ ቀደም ተመሪቀ ወዲያው ፀውዮማ ሰንድ ስራሕ ጀሚራ 2 ዓመት ምናምን ስራሕ ሰሪሃ زيايا سلذي بقالي إيه سواوي درجة تفصيل إنها تلتو سنة وثانية نعمل قصهم يو بثلاث وسلم لا يغني الله لا أتوم أنا لهذا يقبلك بلي أي تقوي قبل علي كان استيو تجري استفلا جبنات زفتم زلو أكلات خطاتي الخاب محاز ممهار سجم تكوسد اللهم بمقبر تي جبنت أو نكبل بحبار مسرح يجبأ زبل الدماء توكاليت محبر كان استيو زوام غلاء ويزور رجبة أبرها أيام أنت فتحت حتى في النتيجة رجعت جبنات لا وصفة لك قطعات من حرت الجبأ قطع حاجن كم هاري
ገበነኛ አማኑኤል አረጋዊ ነቲ ቅትለት ባዕሉ ብለይ ተፈጺሙ እንተብቅዕ መዋቲት ባዕላ በአንሶላት ሓኒቃ ከም ዝሞተት ብምምሳል ካብ ተሓታትነት ከምልጥ ብምፍታኑ ናይ ተኸሳሲ ሓደገኝነት ዘርእዩ ዝበለ ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለም በዚ መሰረት ድማ እቲ መቕጽዒ ገበን ብዝፈቅዶን ንኻልኦት ከምህርዩ ብምባል ዕድመ ልክዕ ጽኑዕ ማእሰርቲ ከም ዝተፈረዶ አፍሊጦም ትካል ገባር ሰናይ ኩር ብላይንድነስ ምስ ሓፈሻዊ ሆስፒታል ኩሓ ብምትሕብባር ጸገም ምርኣይን ዘጋጠሞም 1200 ወገናት ካብ ጥቅምቲ 24/2018 ዓ.ም ጀሚሩ ነፃ ወፍሪ ግልጋሎት መጥባሕቲ ዓይኒ እናሃበ ከም ዝርከብ ገሊጾም ዮሃና ወላይ ተወሳኺ ሒዛላ ትካል ገባር ሰናይ ኩር ብላይንድነስ ምስ ሆስፒታል ኩሓ ብምትሕባር ጸገም ምርኣይን ዘጋጠሞም ወገናት ካብ ጥቅምቲ 24/2018 ዓ.ም ጀሚሩ ነፃ ወፍሪ አገልግሎት መጥባሕቲ ዓይኒ የካይደሎም ተጠቃምቲ ዝዕድል ዝኾኑ ወገናት ንብርክት ዝበለ ዓመታት ኣብ ኢድ ቤተሰብ ወዲቖም ናብርኦም ክመርሑ ተጸጊሞም ከም ዝነበሩ ዝገለጹ እንትኾኑ ሕዚ ግን ብዝተገበረሎም ሕክምናዊ ደገፍ ግን ብርሃን ከም ዝረኣዩን ይገልጹ لا صراحة خص أقوم ينورني خلت عمت زين بتعمت تصقي ما يكرنا خزم ما كجاجر كفلح كعيي مصنع اللي سرح بزي فلات بزح مدحانيت نفي حلا وحرشة كاوس مصيا صحي بلات نس بإيدي سلازح حسكوا يا شفينات نيرا بسرعة تري نيرا بتعمي تصقم نيرني درجة عمتي اللي عليس درجة خلت عمت وهنا نيا هي تري نيرا حزقين بتعمي بقى قرمي لك ولا زي آسيا كرنا عينيرا سب تتحلف تلوخ لفولتا سب سيرا إن حليفي إلي لأننا يروح حزقين بتعمي ده سهالي بقى منهم كيحا هوسبيتال سدا سيبل يقني لنا لزل ما درجة لاسي بتعمي أنا مسجن توفري أب استفلالي كوابتات تجرينا تخيده كم سن حز جلتو أكيد سرح هوسبيتال كيحا دكتور مرسات هي نايزي مقص التادما أبزي أب كتما مقالة نتخيده خمزلو يردوم بعسر 15 عام تمرت فرنج مالتي لروعة ميتي كنسرح أكيدنا ياو مبل حمشينا عايز خنزل لغزي 4 جزء سريحنا لنا بأوتريش ملك اسكع تحتنا وردنا أو تنبين عوي عادي ما يتشو سريحنا لنا نخلي أجزاء عندنا حفشة هوسبيتال كعنسر على سلزي يا أول مستنا مودة تدخل لله زنا خزي وفر مالتي ياو هم تتري ولا لهم كدنا عندنا لعلي يخون مالتي تتري ولا لهم بتعمي أنا expected لو عنا هم زي مستلولنا ترانسبورت حصلت مستزلنا يقوي مخان سجات نيرنا حزقين ياو كاو بالعلي اللي تصبنا يتصبغ نجاري فلولو كنتيبا كتما مقالة دكتور ردا عبرها بقديهم كير بلايندنس أب تجري نبركت زبال وجنات حكمنا وعين النحابة كم زمت بمجلات نايز مقص التادما حزين حدا شحن كل التميتين وجنات عقل قلت متوحت عينه بكم زلوا قليتهم أب زقطلو جزياتون جزيام من محدار تجرين من محدار كتما مقالة حق جاز 5 خانو أبريهم اليوم خلط عينهم زيري قال اليوم حدا عينهم زيري برهانم تريت له زوجوا تحجسن زجروا عللتان تريت الله خان سخاون تحجس سلازم نتتكلم نتي هسبتالن زرع على خبرين عدانا لنا كم زي عينت الهزوخة زجبر صراحة تقعت أنا خيرهم قلت اليوم أكابي بورد كير بلايندنسن بعل مويامت وحتي مور عينن دكتور مارت أوليفا تكلم أب تجرين بركت زبالة عمتات أقل قلت حكمنا عينن هبا كم زمتن نقطعلون بحبار كم زسانحون أرديهم Our goal really focuses on 4 different things. Number 1 is تكلنا أبي إثيوبيا إلوون أب تكراج تساقع متبحت عين بمكياد كم أون أبز زلوا جوازات دوكاتر عقبهم بمعباي نتيت ولدين ممهارين من قصة اللي تزخون حدشت مسارحتات كم ميكروسكوب نمر عايز حجز لينسات نمقرابن علموا يسرح لهم سلزيز أجمع عين صورنة المفتاح برنا كنسرحنا بمحبر لمعات تجري قدم جنوسايداو كينات هنصة تجميرا زنبرا 10 فوليات عبات تمرتي بمولنت نمهنات منغستاون زي منغستاون أكالات أتوق قال تكباراو كقبر بزي مخالهم أبسط حازل لقزة ليدان مززام عنكفات يخون كام زلو محبر لمعات تجري قليسا مراو تسفايت وساقي زلو محبر لمعات تجري قدمي جنوسايداو كينات هنصة تجميرا زنبرا 10 فوليات عبات تمرتين مززام أبز حلف عمت مدرخ متخاب توتس ساليت منبارو ذكريوم زاجيد اتن فوليات عبات تمرتي هنصة أب كم يكونتات كم زركب زحتتنا يوم أب محبر لمعات تجري التحاباري متخاب هافتن مفري أولاتن أيت تادست خلايم هنصة تجميرا نصن حفوليات كلاي بركي أب استفلالي بركي هنصة من بارن يردوم حمورا شرا عدوا أكسوم عدقرات عبي عدي مقالة
ማጨው አላማጣ ኮረም زين 10 تخلتين بمزاجة بيت تفليت أنزنورا قدم تخونات أو تبغى بركبتي هالنيرين بفلاي حمورا العلسة عن 400 هو بتي حنيرة تمساسالي شراء العلسة 8 بتي حنيرة بحفشها تنريت لنا كاب 8 العلسة 8 اسكع 20% بتي حنين كلن 10 تخلتين حزيت تنسلسته علامات كورم حمورا بتزول خونات زغبرنا منقسقاس يبلنان ማሕበር ልምዓት ትግራይ ኣብ ትምህርትን ጥዕናን ማእከል ዝገበረ ሰፋሕቲ ስራሕቲ ንዓመት ከም ዘላን ዛጊድ ብዘሎ ጊዜያዊ ምንቅስቃሳት ኣብ 6 ከተማታት ትግራይ ዝርከባ ፍሉያት ኣብያተ ትምህርቲ ቀልጢፍካ ንምህናፅ ስራሕቲ ከም ዝጀመሩ ኣይተታደሰ ኣብሪሆም ተዋሓደ ተን 6 ናይ ዞባ ከተማታት ቀልጢፍና ንውድእ ኩነታት ፈጢርና ቀልጢፍና ንምውዳእ እዩ ቀፂልና ተንካል እዚ ትንል ተለና ተንካል ኦተይ እንሰርሐንን ማለት ይኾነ ጎና ገኒ ኩለንና ሰራሕና بزلنا عتوت بزلنا خونات وقمت النعتنا نصرح صراحي كخون مالتي هاي الشراء علاو مقبار راح كي خونه صرحوا تجميره وقيد لللايو زعمت زي تودي قلتيفنا بصراحه زعاتي له خونات تموتاتيو عب صراحه للركبيو شرارو عدوا ماچو عدغرات تن خالوت مغله حويس علاو الجبرنا يدما كاب حرتسب تسبيت نغورون كافت كتما عتاو كون مالت بصحيتو كاتوز قبو نعتوت تخطلو تسرحتي قلطفنا نقصللون ناب تغباراو نعتيلون خوناتاتي كون مالتي اتن فوليات ابيات تمرتي بمول انتن مهنات منغستاون زي منغستاون اكلات زاتو وقال تغباراو كغبرو بزي مخالوم عبست حزلو غزا سلدان مودا انقفات كوينو بمهلاوم قال زاتو بمسرت قالوم اتاو كغبرو دما اي تتادسه صويعوم تزعاوي ناتمتي لعل 225 مليون ناتمتي تنخلوت كتماتاتين 5 مليون قالاتين نيرن نسن يا وابزنا حزب بجت سلازاتو نسوم ساعتو قلتيفو ناب صراح قعدتي تن حزب بزو جميرنا ين لنا اب 10 تخلت كتماتات للو ازازيمنا دحار تمساسال خالوت نسرحلو زحشه مرتي زرخو العد نفطر تقينا كله على هفتون اوزي انفست كجبر بريزيدنت ጊዜያዊ መምሕዳር ታደሰ ወረደ ተጀሚረን ኣብ ጸንሓ ፍሉያት ካልኣይ ብርኪ ኣብያተ ትምህርቲ ትኹረት ምግባር ከም ዘድሊ ምግላጾም ዝዝከር እዩ አላሚኖ ዝበሃል ኮንሰፕት እዚ ጀመርቲ ንሕና ኢና ትግራይና ንኻልኦት ጽቡቕ ምዃነ ረዲእና እውን ንሱ እዮም ዘባዝሑ ኣብ ኦሮምያ ክንደይ በዝሒ ከም ዘሎ ሪኢኹም ኣለዎም ኣምሓራ እውን ዝተወሰና ኣብ ካሊእ እኮ ይነበረን ኣብ ካሊእ ሓንቲ ክሳብ ዛዕናወለ ኣቢሎም እውን بيست مهاراي زخد كوتلن زم مهارلن بيت مرتين تنتدي هذه جمران بروجكتات ألطفنا كنود الله رايا يونيفرسيتي جمران كانت يونيفرسيتاتو كتوس خوان اللهكم نزمانات أب مفتاح أجمعات محاسلونا تجرين تجارون لعل إجامنا تساوتو زمتو كبرتات تجارب معقاب نمرقا سنة لبونا وبراخا كنت كملو ميقبا كبلو زرارمنا يوم وقنات قليتهم أب تجري بستفت أما جونوسايد أو كنا سيبو زقات أما سبعون واتاون عنوات أب لبوناوي براخا ألوتاو سعبين مفتارو مراحتي حيمانوتن ممرانن قليتهم داوت مكونن توساخي زلو ኣብ ትግራይ ንኣሽሓት ዓመታት ተሃኒጹ ዝነበረ ገዚፍ ስነ ልቦናዊ ብራኸ ዝወለዶ ክብርታት ትግራይ ኣብ ምውሓስን ምቕጻልን ህልውና ትግራይን ተጋሩን ገዚፎም ዝተረኣየሉ እዮም ክብሉ መራሕቲ ሃይማኖትን መምህራንን የረድኡ ህዝበይ ወገነይ ኣብ ዝብል ኩሉ ምስ ዓሰላ ብምንም ፖለቲካዊ ኣመለኻኽታ ዘይረኸቡ ሓይልታት ከይተረፉ ሙሉኦም ሓንቲ ኮይኖም እዮም ጠጠው ኢሎም ዓለም ከይተረፈ ትኹረትና ዓለና ዝቦታ እዚ ክሳሓብ ዝገበርዎ ህፃን ከባላሽ ከሎ ሕጂ ኩሉ ሰብ ነተፃኝ ቆፅዖ ሸለል ዝሓልፍ ኣይነበረ እዚ ሕጂ እንታይ ኣምፅኡ ኣብ ማሕበራዊ ናብራ ሓድነት የምጽእ ነይሩ ፖለቲካ መዳይ ክትርኢ ከለኻ ካብ ጥንቲ ጀሚሩ ስርዓትን ስርዓተ መንግስትን እናተኣናገደ ዝመፀ ማሕበረሰብ እዩ ህዝቢ ትግራይ ማለት እዩ ንሽተይ ክትገራጮ ትኽእል ኢኻ ድሕሪ ፍርቂ ሰዓት ግን ቂም የለን ገለ የለን ትመሊስካ ሓቢርካ ሻሂኻ ትሰቲ እንደገና ኣብ ማይዳ ኸይድኻ ኩዕሶኻ ትፃወት ከምዚ ዓይነት ብራኸ ስነ ልቦና እዩ ነይሩ
ብፍላይ ድሕርዚ ጀኖሳይዳዊ ኩናት ግና ኣብ ክብርታት ትግራይን ተጋሩን ብፍላይ ድማ ኩለመድያዊ ስነልቦናዊ ብራኸ ተጋሩ ብዝግበሩ ዘለው ጎስጓሳት እናወረዱ ይኸዱ በምህላዎም ንምሽርሻር እዞም ክብርታት ስነልቦና ማሕበረሰብ ምኽንያት እናኾነ ይመጽእ ምህላው እዞም ወገናት የረድኡ ብትክክል ዲና በሓንዛ ነርና ኢልካ ስጋዕ ተጣላጠር ኩሎም ቶም ዝነበሩ ክብርታት በሓደ ግዜ ሓደሽ ደስ ክብሉና ርኢናዮም እና تبرخت عقب أخونا زخيد زلوا. أخونا سب سرح خسر حلو حدشتي عقمتات فطيرو عبيت كيف فترسي أكينا تتجمر خا زحسكو ونبرة تتورركو خا سلزي أكبيد أخونا تات سنة لبنا أكبيد أخونا تات زركا. الوقت كبيد كسبنا هلونا. እዞም ንዘመናት ህልውና ትግራይ አሞ ሐሰን መረጋጋጽን ጀግንነት ገድልን ተጋሩን በመበራኽን በመዕቃብን ስነልቦናዊ ብራኸ ትግራይን ተጋሩን ሕዝውን ዓቂብና መዋጽኦን ምግባር ክንሰርሕ ይግበአና ይብሉ ስነልቦና ዘይሓወየ ማሕበረሰብ ሒዝካ ዕቤት ክፍጠራ ይኽእል ኩለን ዓይነት ሃይማኖታዊ ተቋማት ለለዋ ማለት ኣብ ህዝበን በቃ ተስፋ ናይ ሰላም ሃዋህው ፍቕሪ ስነ ምግባር እምነት ምትሕልላይ أباها خبز حزيت دولي نجار أكلت أكلات خبز حزي مدلاي. استغلال ما أخلو جرو زنقاس سبب بين عاد حسب كله يخلي. لأن بعلوكين كم سنة أخذت أمتى كنا يخلي. هذا أنا استغلال حلته خينا سخن استغلال حلته الآخر كخلتنا طلعتهم كنا يخلينا. أتنا حالي اللي زلنا حزبي يخرج خبرنا بعد الناس. سنو لبنانا نفتيزنا برا برا خيو. إزمرسو. يقرأ تبعها هيلنا زي من الرسول أبنت يلن. سنو لبنانا خنبرخ تخينا أتحساس بنا نلوت أتحساس بنا نبرخ مبرخ سنة لبونا أب حويت سنة لبونا زهلو وجدا لعول مخانو مهران زعودي زجال صخينهم كله نمبرخ سنة لبونا محبر السب أم قصالن مو حسن هلونا تجارو زهلو ترى لعول بمخانو بتخلت كسر حلو يجبا زخبركم تملكتنا زيناتات التلفزيون تقرأ حزوننا أتصلهم كابز بمسعود ما زيناتات بيزنس ساعات حبيبنا نكتاتل سلام كورات تملكتنا نساعة تدالو زيناتات بيزنس حزنا قريبنا لنا سنة صانعت مقطعة فابريكا نيوكليس إلكتريك موتر باجاجن مكينان أب كتما مغلا أب 3000 كاري متر تقاريب بمعلتي 25 إلكتريك موترن شوعات إلكتريك باجاجن نقطعة كم زركب تجلسم فابريكا 48 قوام سرحتنيا زلو خوينو دحر 6 ورحي إلكتريك مقاين كقطعتم تثبيت كم زجبر كومشن إنفستمنت تجراي قلت لهم التكال بخلت سمويا تجارون بحد تشايناون ستعيشة تكال مقارن عب سجر تكنولوجي دمه زل على بسعيد كم زلو تحبيرهم كومشن إنفستمنت تجراي دمه أبت فابريكا ملكتها أكيد لهم أب كتما مقالة تتكامنة مناسي نمرقاز علمو بحاجز بنك عالم نخلت شح مناسي زتوها بعد السرح زاجد نحدش عنش الدش 239 مناسي بزمرت أو عودي ناب سرح كم زاتو تجلسهم التحواري بروجكت بقعة مناسي كتما مقالة أيتلو الكيدانة أب كتما مقالة ب 239 مليون بر حاجز بنك عالم تتكامنة مناسي نمرقاز علمو استجمر بايلوت بروجكت إسالت كم زلو جلسهم እቲ ፕሮጀክት ንከተማ መቐለ ሓውሱ ኣብ 11 ከተማታት ኢትዮጵያ ይትግበር ከም ዘሎ ዝገለጹ ኣይተልኡል ኪዳነ ከም ከተማ መቐለ እውን 2000 መናእሰይ ንሕድሕዶም 50,000 ብር ተዋሂቦም ብውልቀን ብውዳበን ብዝመረጽዎ ዘርፊ ይሰርሑ ከም ዘለው ገሊጾም በዚ መሰረት ዛጊድ 676 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 1639 መናእሰይ ብውልቀን ብውዳበን ብዝመረጽዎ ዘርፍታት مالتون مانيفاكتشرينج نقدن كتما حرشان أقلقلوتن نابسرح كم زاتو حبيرم از بايلوت بروجكت كم تقراي اب كتما مقالة راح استجمر قوينو او انتاو تسيتو بمقمقام بانك عالم او شمون تعبيت كتماتات تقراي نمتقبار حساب كم زلوه قليتهم بيرو قدات كومونيكيشن تقراي كم سبسبو
ማሕበራዊ መራኸቢ ጎግል ኣብ ሃገር ጀርመን ገዚፍ መዋዕለ ንዋይ ከም ዘፍስስ ገሊጸሎም እቲ መዋዕለ ንዋይ ክንደይ ከም ዝኾነን ዝህልዎ ረብሓን ምስ ሚኒስትሪ ፋይናንስ ጀርመን ላርክ ክሊንግበል ቀጻሊ ሰሉስ ሓበራዊ መግለጺ ከም ዝብሉ ተሓቢሩ ኣብ ከተማታት ሙኒክ ፍራንክፈርት በርሊን ጨናፍራቱ ከም ዘስፍሕውን ማሕበራዊ መራኸቢ ጎግል ገሊጸሎም ገዚፍ ቴክኖሎጂካዊ ትካል ኣሜሪካ በወገኑ ጎግል ኣብ ጀርመን ዝዝርግሖ መዋዕለ ንዋይ ህንጸት መሰረተ ልምዓትን ማእኸል ሓበሬታን ከምኡውን ነተሓዳሲ ጸዓትን መእለይ መፋሰስ ትክን ዝውዕል ክኸውን ከም ዝኽእል ንማዕኸን ዜና ሮይተርስ ሓቢሩ ክብል ሪፖርተርና ኤፍሬም ረዳይ ጸብጺወሎ ኩራት ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፎ ወጻኢ ተኸታቲልና እንመልስ ዜናታት ቢዝነስ ዛዚምና ሰላም نزينات بيزنس هاي الثلاثة زينانا مسكن تنقتل أبناء مودة معرف زينانا بتسيحنا لنا خبركم تملكتنا كابز بمساعد ما زينات سبورت زي ساعات خطاتنا كمل طعنا باللي تملكتنا دحندو تنحكم زينات سبورت ساعات هي زي قريبة فلما بحاورتات وش عندك جمر ناب عبيتي قانتات نمصبر رأي لنا يلوم سلطنتي بروجكت كوعس أجري في الساحة وقرم نسوم زوم سلطنتي برهانة بينة زراريبوم كم سو كاربي أبا كتما غرز ركاب مع خل مسلطن كوعس أجري في الساحة هوتيل زست نزلوا سجنات تحت 10 عامات أعمام زعب السلطنات أنكرام يسرحوا كم زلوا يزربوم بس هينا سويت تملأ أيو كل من زمان أو اللي خد كوتشي من زمان أو زوهوينا كل نجات لنا أو سومن سلسة شعينا نسرح كأو مستمرت جزء على طعام كاي كأو أكلوا ناس نلبنا وبقعت لده يا ولي صينية ترينيك حرفية صبغنا نسرح لنا إن شاء الله كوتشنا إن شاء الله ولدنا صبغ دقافي اللي جبرنا له نابا كانت تجري بمتاو أبزحش أبركن ببصحن تجري وكلهم نمتصواتن مدب توم سلطنت سجنات كم زخنا دماء يجلسوم إحنا رأينا كم بتغللنا أو ناي مقالة سواء درت زنات تجري للواد أو إني نخنجات ندلك خزل الرؤلنا كانت تجري للواد أنتن يا نايو بعدنا خيدنا أو زيت أنكرنا أو تتكأت خوينا كسكاي تبقى برملك كأول حليفك كسكاي لل على يوم جواتي هجرنا وكلنا كلنا زوعنا نمزوعي تلمنا بركز والسجنات نعم أخل مسلطنن كانتاتن كم زحريز جلسان أسلطنة ما أخل تخلي جبر مريم تكأت تسعوت مبقعتك عند تمت مخاني جلس سرح لنا بركز والمن عسي أو جراس روت أفتحت جميرنا أو إن نخصكس زلنا كاوزو تتكأت زو بزحت من عسي نو أكاديمي إثيوبيا الشجع جرنا هنا إلوون حزي كم رأي لنا نايت تتكال نبلون بنعملوا الزبال أفتح أكاديمي زي عاويو حزن دجنا نو أكاديمي إثيوبيا أصلا برنايو بدو حرون دجنا ياو نو
عدي إنجليز ناي عدل ناي أكاديمي رخيبو أو إيو أتي سلطم زلهم ኩዕሶ እግሪ ትግራይ ንምሕዋይን ተወዳዳራይ ንምግባርን ኣብ ታሕቲ ብምውራድ ኣብ ፕሮጀክት ምስራሕ ከም ዘድሊ ነዚ ድማ ተግባራዊ እንተኾይኑ ኣብ ትግራይ ዓቕሚ ዘለዎም ስፖርተኛታት ከም ዝወፁ ወሲኹ ይዛረብ ከም ትግራይ እውን እዚ እንድሕር ኣሕዊና ትግራዋይ ዘይጥቀመሉ መንገድስ የለን ናብ ባዕልና ዝኾኑ ሃፍቲ ክንውንን ኢና ኢለ ሓስብ ማለት ስፖርት ዓርሶ ዝኸኣለ ኣካል ልምዓትን ሕውየት መናእሰይን ስለ ዝኾነ ከም ከተማ ውቅሮ ብትኩረት ከም ዝስርሐሉን ቀጻልነት ዘለዎ ምስ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ተዋሊድካ ከም ዝስርሕን ዝገለጹ ድማ ከንቲባ ከተማ ውቅሮ ኣይተ ሙሉ ማሩ እዮም ስፖርት ብዙሕ መንእሰይ ውሽጢ ሓቂፉ ንኩሉ ነገር ዘንቀሳቀስ ብኩሉ መዳይ ካብ ኩሉ ኣብ ዘይድለ ቦታታት ከይውዕሉ እንትመንእሰይ ባዕሉ ጸሚዱ ኣብ ስራሕ ዘውዕለሉ ኩነታት እውን ስለ ዝረአይ ነዚ ናይ ኩላትና ኢድካ ዝበሃል ምድጋፍ ከም መምሕዳሩ ንኽእሉ ክንገብር ኢና ሕዚ ሰፊሕ ናይ ስራሕ ስእነት ኣሎ መዘውተር ማእኸላት የለውን ዝነበሩ እውን ዓንዮም እዮም ለዚኦም ንምጽጋን እዚኦም ናብ ስራሕ ንምእታው ናይ ኩሎም ኣካላት ምትሕባር ምትሕጋዝ እውን የድሊ ከም መምሕዳሩ እውን ጋጣም በዘጋጣም እዚ ጻዊትና ናነቕርበሎም ማእኸል መሰልጠኒ ኩዕሶ እግሪ ፍስሓ 135 ሰልጠንቲ ሰገናት ኣብ ዝተፈላለየ ክሊ ዕድመ ጠርኒፋ ብምሓዝ ስልጠና ኣብ ምሃብ ትርከብ ካብ ሓበሬታ ፕሮጀክት ኩዕሶ እግሪ ከይወፀና ዕቤት ስፖርት ንምድርጋጽ ተሳስፎ ሰብ ሓፍቲ ክሕወሱ ይግባእ ይብሉ ኣባላት ፕሮጀክት ኩዕሶ እግሪ ማርስ ገብረ እግዚአብሔር ታደለ ክብሮም መብራህትን ቢናም ብርሃንን ኣባላት ኩዕሶ እግሪ ማርስ ክፍለ ከተማ ሓድነት እንትኾኑ ናብ ዝለዓለ ብርኪን ምብጻሕ ዓሊሞም ይሰርሑ ከም ዘለዉ ይሕብሩ ኣነ ኣብ ጋንታ ማርስ ብምጽዋተይ ቀዳማይ ነገር እኹል ጥንካረ ጥዕና ይልተሓለወ ካብ ሱስ ወፃእ ኮይነ ማለት እዩ ካልኣይ ነገር በቃ ሓቦ ጽንዓት ካብ ስልጣን የተማሂረ ጥንካረ ሰልጣን ኢና እሱ ኣየኹም ዳለ ብዙሕ ማሕሽና እዩ ብጣዕሚ ብዙሕ ከምዚ ይኾንና ነርና ኩለና ንጅምር ተለናስ በዓልና ንፈልጥ ኢና ጋንታ ኩዕሶ እግሪ ማርስ ኣብ ዘመን ውድድር 2018 ዓመተ ምህረት ኣብ ጸወታ በፂሕካ መልሲ ትግራይ ንክትሳተፍ ሰው ውልቀ ሃፍትን ካልእ ዝምልከቶም ኣካላትን ነታ ጋንታ ክሕግዝዋ ከም ዝግባእ ድማ እቶም ተጻወቲ መረቕቶም ኣመሓላሊፎም ዓሚ እንደምንም ኢሉ ካፍቲ ኢሉ እቲና ባዕሉ ብናዓዱ ጻዕሪ ካብ ልፈልጦ ካፍቲ ኢሉ እቲና ክሳብ ኣክሱም በፂሕና ሕዚ ግን ቢያንስ ምዝለለ ውድድር ክህል ለለ እንዲሁ 150,000 መዝገብታይና እሱ ከቢድና እምበር ጽቡቕ እዩ ምድላውና ደስ ባል ሞራል ነው ያሰጠና ጠንኪርና ክንሰርሕ ግዛዕ የላዕለና እንዲ ግን እዚ ምዝለለ ናይና በጀቲ እንትንሽ ኣይመጣጠኒ እና ዝኾነ ጠመተተ ልግበረና ኣሰልጣንን መስራትን ጋንታ ኩዕሶ እግሪ ማርስ ማሙሻ ማሞ ብግዱ ንኣስታር 23 ዓመታት በኣሰልጣንነት ኩዕሶ እግሪ ከም ዝሰርሐን ብሉጻት ስፖርተኛታት ኣብ ምብቃዕ ይነጥፍ ምህላውን ይጠቅስ ኣብዚ ዓመት ኣብ ጸወታ በፂሓ መልሲ ትግራይ ንምስታፍ ይስራሕ ከም ዘሎ ዝገለጸ ማሙሻ ማሞ ይኹን እምበር እቲ ተመዲቡ ዘሎ መጠን ክፍሊት መመዝገቢ ካብ ዓቕሚ እታ ጋንታ ንላዕሊ ከም ዝኾነን ዝምልከቶም ኣካላት ጠመተ ክገብሩሉ ከም ዝግባእን መፀዋዕታ ኣቕሪቡ እስቱ ከዚ ዘለዎ መመዝገቢ ተባሂሉ ዘሎ በተለይ 150,000 መመዝገቢ ተባሂሉ ዘሎስ ያው ክትንሳተፍ ዲና ይንሳተፊ በጣም ከቢዲ ግን ዘሮ ንዘጋጅ ኣለና ኣተሓባባሪ ከይዲ ስራሕ ስፖርት ክፍለ ከተማ ሓድነት ኣይታስፋብ ክንደያ ኣብዚ ዛዕባ ምልክቶም ምስ ምልከቶም ኣካላት ከም ዝተዘራረቡ ይገልጹ ስፖርት ኮሚሽን እውን ደጊሞም ክሓስብሉ እዮም ዝብል ሓበሬታ ኣሎ ተቅርሺ መመዝገቢ 150,000 ኣይኮነን መመዝገብስ ኣፍታ ወፂሖም ዓመት ሙሉ ዝመላለስላ ኳስ ክንዲ ዝኣክል ወፃውፅኦም ይሽፍን ደይሽፈንን ካልእ ጉዳይ ኣብ ክፍለ ከተማ ሓድነት ዝተፈላለያ ጋንታት ኩዕሶ እግርን ካልኦት ዓይነታት ስፖርትን ዝስልጥና ጋንታት ከም ዘለዋ ዝሓበሩ ኣይታስፋው ዕብየት ስፖርት ኣብ ምርግጋጽ ምስ ሰው ውልቀ ሃፍትን ቅዱሳት ወገናትን ብሓባር ከም ዝሰርሑ ድማ ተዛሪቦም ምስ ሃፍቲ ዘራረብ ኢና እዚ ቀረባ ግዜ ከም ቤት ጽሕፈት ዝሓዝናዮ መደብ ኣሎ ሰሃፍቲ ኣብ ክፍለ ከተማና ዘለው ምስ ግል ኣብያተ ትምህርቲ ኣለዋ ካልኦት ትካላት ኣለዉ ዕብይ ዝበሉ ትካላት ኣለዉ ብውልቀ ዘዘራረቡና እዮም ትካላት እውን እኒው ተኸኣለ ጋንታ ክሕዝልና ጋንታ ተዘይኮነ እውን ብማተርያል ክሕግዙና ዘዘራረቡና እዮም ቤት ጽሕፈት ኣለዉ ስለዚ እዚኦም ዝኣተውልና ቃል እውን ኣለዉ زهوركم تملكتنا زينات سبورت ساعات نزيم زموسل نيرو مس زينات سبورت ياريد ገብረ እግዚአብሔር حبيبكم نيره مسترفم لاوتنا سناي غزنا تمنخو ناب ادم مصر يمسجن ياريد خبركم تملكتنا نزعلت زحرنا يوم زينات تبزينا كنزازم سنه صنحكم نمكتاركم ازينا مسكن ببزلخمو سنه مشت تمنينا